افسوسی قصہ زمانہ دیر مخلوق ددے قصے پو انتظار دے اسپیشل پر میں شکر پکویت کے تیر شویدا کی ساد چکچ کھولا حاجی صاحب کی خبردار دے فتح خالد زمینو حاجی دخلے روایت را ترا غلے مزے دار دے سبائیوں سڑے دا ہندوستان او داخل شو چدا کویت پا دا خار دے
خزانہ دی جڑ کڑے لئی خاما دے اس قصہ شروع کو ماں دے جانگی روئے دیر یاران بور تناس وی تماشی روئے دیر یاران بور تناس پہ انتظار وی لگت گئے چیو بوتارو جدار وی داسڑے خاص پہ کوئیت کیوں سی دو مطلب دا دیر خو وقتی تیری دو سمودا پسی بیا واغستو موٹر روئے دے پخ پلو قابل یوں ڈری ورو دیر خبئی روانہ گزارا چھوڑ کڑی زان لکھ ڈنڈا ڈیرا او د بندہ پزڑے و پی خشی بلا چاتن گوری رب خوخا کبھی خپلا مکمل کمبر خوردارا دری ورچی پکم زیکاو گزران داغذ او مشہورا پختان دشپی دونس بجی ٹیم دداسی چل دے اسپتال پوری سلویخ ملا مزل دے اشنا خطی نشت دے مسافری را رب دی خیر کی قصہ نورا خطری را سوکی نشت دے چکور تسوکی دار شیئے مسافر دے مل دی پاک پروردگار شیئے او نئی روشت نئی خپل نئی عزیز ہوئے دان ریز گر گئے کبھی ورد مریض ہوئے نو درے ور غریب تا پیخ دا سی جنجال دے سلویخ ملا پوری لری ہسپتال دے اوزڑ کی وائی دا پردو پوچھ منزل دے ہسپتال تا مری زڑم پخ دے تاو کل دے ما شمان دوارا اد دی پکلار اے واپس واپس را شمپ تلوار پخپل موٹر کی سور شو پا مزا مزروان دا کور پلور شو برابر شلو دا پولیسو پا گارتو دری ور جانگیر تیو کلو شارتو دا موٹر کو دا سرکیو کناری تا پولیس وائی چی دا شپیت لیوی چی تا جانگیر وائی ما تا پیخ بیماری وا ہسپتال تلے اما مجبوری وا
اس میں کور کی پاتش وی ما شمانو واپس یم پہا گو پس روانو نو پولیس وائی چلے سنس براخ کارکنو آو گینی زان باپا وغلو نغارکے Yeah.
دا ورکوټو بچو کما دی دننا نا جوړه مخده په مخ کې او چې می پاګه بچي پستر ګووینما تما شمانو بس حال وی چې مورې نویز لا به تک چاو دلی وینا او چې نه مورې نه پلاری د کوټي ور پسی ژوند دې ملو بشینا جانگیر پا زورا زورا جالی پا جویل کو پروتے سوکی نکوی پختنا او جانگیر پا زورا زورا جالی پل ما شمان رایا دوی چزی بہینا او سوکی دہال خبر ندی دبا چو غمی قلاری تان پری دینا او سوکی دہال خبر ندی دزر پا کوری بیل تنور لگاونا مصری دی بس کائی وز خانا آئی وز خانا کنا آو دا دنیای نکارو بارا وطما بچی می بندی پکوٹا کی بیتا
ابو سیرا وسته یم زندان تا بل می خزا اسپتال کې د بیمارا حیران پاتې شوم د دې خلکو ایمان تا د قیامت پالو یو ورځ چې مخامخ شو او شکایت بکوم سردار دو جهان تا
با په نصیب کې زمان وي او کنه وینو او دا د غم کیسه راځي ما یو اسخان سر تا ولاړی
کلا کلا بے چکڑا پسورا دل سری ستی شو دے بیورا یو تیر چڑی ول پ قبضہ کی راہ باہر شدہ کوٹی پدرو زکی چود سر قاتلا داوال بچی مستا دلا سمڑ گی اس چہرہ مخ کی گد خدے کری سخزاری ور لور کو د خطر دا پولیسی وا ہو دل پسر دے سلور گزارے ور کو پسنور آغا دم پزم کپری و تو نسکور پرید سائی ورکڑا پکلار شور اس پد پسی نمبر دہا ولدار شور اول دار باندی اکل گزارنا پا بدن باندی جوڑ شپر ہرنا مرگ نبا چھوڑیر زخمیوں بی سابا سر پوین باندی پروت دی بی تابا دا خو پرید چی سو شور درب کار دے حل تنا سور تاب سر پا انتظار دے افسر وائی نہ پوئی گم سچا کر دے واپسی سوکران نمازی کر دے نہ پولیس راگے واپس نہ ولدار نور پولیسی اولے گلو پتلوار نہ دا جانگیر کورتائی اوڑا سا وزان پسنوی نو باندی سرو ٹول میدان یو طرف تا ولدار کلز بیر گنو لگا چاچے حلال کریم بانگینو دا پولیس بیچارا پرو تلگور بیتا بڑخ پی غزب لی دیا گریتا بل طرف تا پکوٹا کی ما شمانو دی پرات لکا گولونا درے حال نو دا جانگیر سرا تیرا چال پلاسو خبیغ ملکینو لری وسواسو چی پولیسو تا سنگو شمالو ماتا داب سری کو خبر پدی حالات چی پام پن کی راو رسی قربان پولیس راولا دزان سرس کسان پجانگیر زمونگ نرسی دیوسا چی اوکو دانی بلو بلدو بسا دکا سابون چڑی ورسا تیری دی نمونگی خوال ورکی نسستر دستری دی چی افسر شنو خبر پدی تقریر سانی اون رساو کورتا دی جانگیر دی جانگیر چی پادا و لگیت نظر پتا دی می خوال راغی برابر یایو خود الافسر تماشو مارخ پلا نوخ کی خطرہ بایی گی پگری وام تلا ورطوائی سے بدا غوانا دینو دلوی اختر پورا زبان دی ملدی سار مور غریب اسپتال کی دا بیمارا ما یو زلی والا بوزا خدای دا پار
کی دا جہانگیر نو خزی حالتا سن دیو چی ببر سر وڑو پا بدحال کی مرماس میں پیدا شوی ہسپتال کی چی جہانگیر اولی دادا خپلا عورتا وائی صدر وان دیو سنو قسمتا خزوائی چچی سلر ہو دی مالا معشومان بچی می ذرا والا خالا دی سلو رزی وشولی دیک باختا اسپتال کی پماتی رشودا سختا پجانگیر باندی غم دم رفی مالا شو اغدم پا اسپتال کی دیوانا شو داب سرور کولالو حقیران را طلبی کلنویلی ڈاکتران لاسپتال کی داخل خدا غزوانو کزوانا بخدمت کی ولالو بازار کے
قوالی بازار کے دیکھو کریم خان سرا ایک نمبر دکان کے اور کریم خان سرا ہم پسابری مارکیٹ کے نہم نمبر دکان کے ملا جان سرا بالکل کریم خان سرا وہ ملاوی علاقے سے پھر دو سلیمان سنگ کے شاول خان سرا شاول خان سرا بول نمبر کے دے رہے ہو کہ سب مکیو چھو اور یہ بل مور بس اشتہ جاگیر خدا کا خبر رمیش جانس خان اسپیشل Oh,
او دری ور کوی دا سوی اسویلی Sure.
چھ با بربن پایا سادر کی پیو تھی کی دعا تر نہ جائے گی شلتا گورا گرز دین شی پغر کے گونگی گوندی بناس دننا نو ہاں پیر کتل کا والے شے پنور کی دبندا امر کا کل دو غیبے پل مالک بے اچت کلے وہ پخ کر کے کلا لال نارا بہر عبد الوہاب او چھ برگٹ سنے د شیر سمندر کے بہار نشے زیب زینت ہے دری زلف خار نہ دے سر لخکار چدی پجم کی نجی مخکنو تشت زانو پہ ہوا کی قطار نہ دے او چدہ بٹو پہ حکمت کی ماہر نہ ڈاکٹرین بھی بیسیوں خیال نہ دے بے پیسوں دا جلدی والا رختیا والا دا دونوں عبد الواحد ٹیکہ دار نہ دے ہر سڑے بختن وائق پر جانتا اولا کچت ہے بخفی ان سی آسمانتا مگر کل کچھ عادت ششم لوخی جی کبر گڑی مندان اپنے درمیان تا دوستی بھی
بری مکا غزوان تا پدا سشرکی مخدم انزری شان کوی دا جنگ میدان تا احمد نی اب تنہا میدان کے پرے خو حیرانی غم پختو دا محمود خان تا